بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار، 16 جمادی الثانی، 20 اکتوبر تے 6 ہے اڄ اسوں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اساں ٻہوں سویر دا مطالبہ کریندے ودے ہاسے، حکومت کوں خیال ہووݨا ہے۔ اینکوں تساں پوزیاں دی دکان یا مارکیٹ آکھ سڳدو، فحاشی دا مرکز آکھ سڳدو۔ لفظ ہک سوہݨا ٻیا وی ہے، لوگ استعمال کریندن، لیکن میں تمیز دے دائرے اچ رہندے ہوئے اوندا استعمال نہیں کریندا۔ میں ڳالھ کریندا پیاں ٹک ٹاک the. چوتھی دفعہ پاکستان دے وچ ٹک ٹاک they اتے کجھ پابندیاں لڳ چکیاں۔ تہاݙے علم وچ ہے؟ کس حد تک تساں ایندے اتے ہݨ کیا کر سڳدو، کیا نہیں کر سڳدے، ایندی تفصیل تہاکوں میں ݙیساں۔ ولا ہک ویڈیو ݙکھلیساں تہاکوں، ضمیر جھنجھوڑݨ والی ویڈیو ہے، شاید تساں ݙٹھی وی ہووے، لیکن میکوں اے ڳالھ ٻہوں اچھی لڳی ہے۔ پہلے ارمان ݙتس، ولا جیرھے بندے ایندے اتے ڳالھ کیتی ہے، میکوں او ڈھیر پیارا لڳے۔ میں او میسج تساں تک پہنچیساں، ویڈیو دے نال رہسو۔ لیکن گزارش اے ہے کہ چینل دے اتے پہلی دفعہ آئے ٻیٹھو تاں سبسکرائب کرو چا۔ ولا میں شروع کریندا پیاں ویڈیو۔ جنہیں دوستیں میرے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ شاید تہاکوں پتہ ہووے دنیا دی ایں ویلے آبادی کتنا ہے؟ 8.2 ارب۔ 8.2 ارب لوگ دنیا دے وچ ایں ویلے موجود ہن۔ تساں اے سݨ تے حیران تھیسو کہ 8.2 ارب دے وچوں 1 ارب لوگ ٹک ٹاک دے یوزر ہن۔ اے فگر سݨ کے تساں آسانی نال سمجھ سڳدو کہ اے ایپلیکیشن کتنا سرایت کر چکی ہے دنیا دے وچ۔ چائنا دی ایپلیکیشن ہے ٹک ٹاک۔ ایندے اتے ڈھیر سارا مہذب سمجھے ونڄݨ والے، ایجوکیٹڈ معاشرے، سلجھے ہوئے معاشرے، ترقی یافتہ ممالک پابندیاں لا چکن۔ کینیڈا، آسٹریلیا، صومالیہ، انڈیا 2020 کنوں ایندے اتے پابندی لا چکے، بنگلہ دیش اور پاکستان دے وچ ہݨ چوتھے دفعہ پابندی لڳدی پئی ہے۔ پاکستان بین کریندے، ٹک ٹاک والے آ کے مذاکرات کریندن، ولا او یقین دہانیاں کرویندن، ہوندے بعد اینکوں ولا کھول ݙتا ویندا ہے۔ تے ہݨ جیڑھا تازہ ترین واقعہ تھئے، او تھئے لاہور دے فسادات دے پس منظر دے وچ۔ ہݨ ایں کنوں ہٹ کے کہ او واقعہ جینوئن ہا، کوڑ ہا، فراڈ ہا یا جو کجھ ہا، لیکن ایں کنوں ثابت اے تھئے کہ ٹک ٹاک ساݙے معاشرے دے اتے کتنی گرپ رکھدے اور ایندے نتیجے دے وچ کیا کجھ تھی سڳدے۔ ہݨ اوں ڳالھ کنے ہٹ کے میں ہک ڳالھ تہاکوں ݙسینداں کہ ایں ویلے ساݙے ملک دے وچ عمران خان مقبول ترین شخص ہے۔ اونکوں تھوڑی جہیں کوئی مسئلہ تھیسی نا، لوگ جان ݙیوݨ کوں تیار تھی ویندن۔ اللہ معاف کرے، میں ہک مثال دے طور تے تہاکوں ہک ڳالھ سمجھاوݨ واسطے عرض پیا کرینداں کہ کوئی لفنگا، لونڈا لپاڑا ٹک ٹاک دے اتے ویڈیو ٻہہ کے اپلوڈ کر چھوڑے کہ اللہ معاف کرے، عمران خان کوں کوئی نقصان پہنچا ݙتا ڳئے۔ تساں سوچ سڳدو ملک دی صورتحال کیا تھی ویسی۔ حکومت کوں ہوش اوں ویلے آئے جیڑھے ویلے اے لاہور دا واقعہ تھئے، اینکوں اٹھایا ڳئے اور نوجوان آ کریں جیڑھا کہرام برپا کیتے ملک دے وچ، حکومت سمجھے کہ ٹک ٹاک اساݙے معاشرے دے وچ کس حد تک افیکٹو تھی چکی ہے۔ ایندے اتے کہیں قسم دی چھوٹی جہیں مس انڈرسٹینڈنگ ٻہوں وݙا سانحہ کریئیٹ کر سڳدی ہے۔ تاں کر کے انہیں اڄ کنوں ٹک ٹاک they اتے ویڈیو دی اپلوڈنگ جیڑھی او روکی ہوئی ہے۔ لائیو بعض شہراں دے وچ چلدی پئی ہے۔ میں سویرے کنوں ہک ویڈیو 15، 16 سیکنڈ دی اپلوڈ کیتی ہے، او حالی تک وی نہیں تھئی، او کھڑی ہے تھئی۔ اپلوڈنگ بالکل روک ݙتی ڳئی ہے۔ المیہ اے ہے کہ اساں لوگ جیڑھے ہیسے نا محدود سوچ رکھݨ والے بندے ہوں۔ تہاکوں ہݨ اس قسم دیاں ویڈیوز ݙیکھݨ کوں ملسن کہ یار لوگ ٻالیں دا روزی ڳلیندا ٻیٹھا، شودے لیندے تاں ویڈیو ہن، ہݨ ہیندے نال پاکستان کوں کیڑھا خطرہ تھیندا پیا، اٹھی کریں ٹک ٹاک کوں بند چا کیتے نا۔ ہݨ تہاکوں اے ݙسݨ دی ضرورت کائنی کہ پاکستان کتنی اہم ملک ہے دنیا دا۔ ست ملک ہن صرف جنہیں کول ایٹم بم دی صلاحیت ہے، انہیں دے وچوں پاکستان ہک ہے۔ اسلامی دنیا دے جتنی 50، 52 ملک ہن، انہیں دے وچوں پاکستان واحد ملک ہے جیندے کولوں ایٹم بم ہے۔ ایٹم بم ہک ایہو جہی چیز ہے کہ جیندے اتے پوری دنیا دی نظر ہے، اور دنیا ایں ایٹم بم کوں اسلامی ایٹم بم آہدی ہے۔ انہیں دی سر توڑ کوشش ہے کہ کہیں طرح ایہ ایٹمی اثاثے پاکستان کولوں واپس گھنوں، کوئی ہنگامہ آرائی، کوئی دنگا فساد کروا کریں، اے ثابت کروں، دنیا کوں ݙسوں کہ پاکستان غیر مستحکم ملک ہے، اے ایٹم بم دی حفاظت نہیں کر سڳدا۔ لہذا ریاست کݙاہیں نہیں چاہندی کہ آرڈر جیڑھا ہے او بریک تھیوے۔ آرڈر کوں بحال رہݨا چاہیدا ہے، ریاست کوں حاوی رہݨا چاہیدا ہے۔ دنیا دے وچ اے تاثر ہی نہیں ونڄݨا چاہیدا کہ پاکستان سنبھال نہیں سڳدا معاملات کوں۔ لاہور دے وچ جیڑھا کجھ تھئے، نوجوانیں کیتے، او جیڑھا ہے ݙیکھ کریں تے حکومت پریشان تھئی اور ہوندے نتیجے دے وچ اے فیصلہ کیتے۔ ولا میں تہاکوں ٻی ڳالھ ہک سمجھاوݨ واسطے ݙسینداں کہ دنیا دیاں جیڑھیاں مطلوب شخصیات ہوندن یا جنہیں کوں خطرہ ہوندے، اہم ٹارگٹس ہوندن جیڑھے، او انہیں چیزیں کنوں دور رہندن۔ او فون یوز نہیں کریندے، او کشے یوز نہیں کریندے، تاں سلامت رہندن۔ دل انہیں دا ہی آہدے اساں فون استعمال کروں، اساں ٹیلی ویژن ݙیکھوں یا ٻیاں سہولیات کنے فائدہ چاؤں۔ ایون کہ ہݨ تاں گاڑیاں جیڑھے اتے چڑھے ہوندے، او ہی ٹریس تھیندیاں پیاں ہوندن۔ میں ہک عام آدمی ہاں، میری کوئی اہمیت کائنی۔ میݙا نادرا پاکستان دے national data base registration authority کولوں ڈیٹا ہے، لیکن ریاست واسطے میں وی اہم ہاں۔ اوں ڈیٹے دی حفاظت واسطے تہاݙے وہم وچ ہی کائنی کہ کتنی حکومت خرچہ کریندی ہے اونکوں سیف رکھݨ واسطے، تاکہ اے بیرونی دنیا کنے نہ چلیا ونڄے۔ امریکہ دے وچ باقاعدہ قانون سازی تھئی ہے ٹک ٹاک کوں بند کرݨ دے واسطے۔ دنیا دے وچ ہک تاثر ہے کہ چائنا ہک ابھردی ہوئی طاقت ہے، او سپر پاور بݨݨ دے خواب ݙیہدا ودے۔ اوں اے ایپلیکیشن ٹک ٹاک جیڑھی او لانچ ہی ہیں واسطے کیتی ہے کہ او دنیا دے حساس معلومات تک رسائی حاصل کرے، اور ایں ایپلیکیشن دے ذریعے چین اساݙیاں حساس معلومات حاصل کر کے اساکوں خطرے دے وچ پا سڳدا ہے۔ میں جیویں تہاکوں ݙسے، انڈیا نے 4 سال پہلے 2020 دے وچ ٹک ٹاک they اتے پابندی لا ݙتی ہئی، اور ریزن ایہا ݙسیا نے کہ اے ساݙی ملکی سلامتی واسطے خطرہ ہے ایپلیکیشن۔ جبکہ ساݙی سوچ صرف اتھائیں ویندی ہے کہ لوگ یار ٹک ٹاک بݨیندے ہن، انٹرٹین کریندے ہن، ویڈیوز پا ٻاہندے ہن، چار پیسے کما ٻاہندے ہن، گھر دا چولہا چلائی پئے ہن۔ اساݙی سوچ اتھائیں کھڑی ہے تھئی۔ اساں اوں حساسیت والے پاسے ویندے وی کائنسے، نہ ساݙی سوچ اتھاں پہنچدی ہے۔ بہرحال اساں ٹک ٹاک they through جیڑھی ذلالت دی گہرائی تے پہنچ ڳیوں، او تساں سارے ڄاݨدو۔ ہݨ میں تہاکوں ہک ویڈیو ݙکھیندا پیاں، تساں ایں ویڈیو کوں ݙیکھو، ولا آپ فیصلہ کرو کہ ٹک ٹاک they اتے پابندی لاوݨ ٹھیک ہے یا غلط ہے۔ امید ہے کہ تساں انہیں کرداریں کوں وی آپ ڄاݨدے ہوسو۔ ایں ویڈیو کوں غور نال ݙیکھ گھنو۔ کجھ لفظ ایندے وچ میں سنسر کیتن جیڑھے نشر تھیوݨ دے قابل کائنا ہن۔ امید ہے کہ تساں آپ طے کر گھنسو کہ اتھاں انہیں بکواس کیا ماری ہے۔ اے ویڈیو ݙیکھ گھنو۔ السلام علیکم۔ اے اسپیشل ویڈیو میݙے سرائیکی وسیب والیں واسطے جیڑھے ٹک ٹاک، یوٹیوب، فیس بک تے کم کریندے پئن۔ پاٹے دے ہتھ اچ ہئی ماچس، ہوں نے پورے جنگل کوں بھا لا ݙتا۔ اساں اے بکھے ننگے نا، پہلی دفعہ ݙٹھے سے فون، ٹک ٹاک، یوٹیوب، ڈالر، پاؤنڈ، پاگل تھی ڳئے سے۔ نہ ماں دی تمیز ہے، نہ بھیݨ دی، نہ دھی دی۔ کن کھول تے سݨ گھنو ہک دفعہ ولا، اگر میݙے نظریں اچ ایہے جہیں ویڈیو آئی جیندے اچ ہنیں دی تساں تذلیل کیتی ہے، میں توں برا کائنا ہوسے وے۔ سارے موضوعاں تے ڳالھ کیتی ہے۔ اے جیڑھی کالج دی تہہ دے وچ، تل دے وچ چھوہر، اوندے متعلق تساں کیوں نہیں ڳالھ کیتی؟ ݙیکھو، اساں جب تک نیو اپارٹ تھیم دی معجون چلدی پئی ہے نا، اے چھوری ہوئی۔ کمال ہے یار، پچھݨ والا تہاݙے کنے کوئی کائنی۔ کیا سمجھے وے عورتیں کوں تساں؟ کوئی سرائیکی پیو دا پتر تہاکوں کائنی ملیا اڄ تک؟ دھی بھیݨ کوں ریپ کریسو تساں، شکلاں ݙٹھے وے؟ میں ہوندا نا پاور اچ، چاچا، اے تیݙا مچھاں نہ ہووے نا، اے میݙا وعدہ ہاوی۔ ویڈیو کوں ݙٹھے وے؟ بس میں تے ایندے تے خوشی دا ہی اظہار کر سڳداں۔ میں تے آہداں کہ صرف ویڈیو اپلوڈنگ ٹک ٹاک تے بند نہ تھیوے، ایں ایپلیکیشن کوں بین کر ݙیوݨا چاہیدا ہے۔ ہر او چیز جیڑھی امکان پیدا کریندی ہے معاشرے ساݙے کوں خراب کرݨ دا، اونکوں فی الفور بند کرݨا چاہیدا ہے۔ او چاہے میݙا اے یوٹیوب چینل ہی کیوں نہیں، اگر میں معاشرے دے وچ عدم استحکام دا، عدم رواداری دا، بدتمیزی دا، بد اخلاقی دا سبب پیا بݨداں، تے وکھری ڳالھ، کوئی بین تھیوݨا چاہیدا ہے۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔